السلام عليكم ورحمه الله وبركاته احباب فيلا ويلكم تو الى جنال ان احباب فيلا وحا اني ودا مانتا ان جيت ما شاء الله الهي جيدها ان ونغو ما نستي نعم كيسا كميد اه ان احباب فيلا ادي ادم كا امباري اما ام انا ها ان قاطع عشر كيسا ادي ادي عجبي ادي ادي انا اوغي حلي ان ما شاء الله تسا اني لسو ذاقي ان احباب فيلا جيت كان وحال دها ان ايك بلانتي لها في انجليش لكن اف عربي وحالها بنديجان صومالي ما قمنا امرينا يا مكو اركن صوماليا سلام ويلا ان كل افريكا ذكا لو لقي هلا يوروبا لقي هلا ملك ستور يلا لك ان صومالي ما امرينا لقي هلا ان احباب في لاقيت كان قيد عادي هين واي هرتا وحو لمبر ون كو قاضي او كو لمبر ون او قلي وحا واي فيتامينز وحو كي قني iyo waxa kale oo waxa ku sheegay lambar 1 ku galay asagane hilmaanka in hiziyamka ad i ad oo hilmaanka qofku markuu hilmaamo wuxuu yahay lambar 1 u yahay in murka sheekeynaayo wadaadku xudhaaya in hadii ogaanahayeen dadka geedkan faa'iidada ku jira iyo wanaaga ku jira intay gataan ay guriga meel ku sameysan lahayn ay ku keydsan lahayeen sida hadda xulbado kale marka laga sheekeynaayo wadaadka sheekeynaya kitaabada badan oo laga qoray waxa lagu leeyahay hadii ogaan lahayn gudbila aadanka faa'iidada ku jirta xulbada intay urursadaan ay sirta hoosteeda gashan lahaayeen faa'iidada ku jirta xulbada hadda kan wuxuu dhahay hadii ogaan lahayn dadka faa'iidada ku jirta geedkan intay gataan ee meel dhigan lahaayeen ee guriga urursan lahayn si gurigooda uga dhamaaneen marka in xabaab fila asagoo hadda oo casiir camal loo shiidaayo suugada ku darsan kartaa biskeet ya ka dhigan kartaa oo dad talaaniga kale to biskeet camal ay ka dhigtaan inta la qabto oo inta laga gooyo inta waxa la sameeyaa waxa u saafaysa oo u qafiifinaysa sida biskeetiga camal oo kun iyo buraa gelinaysa saliida ku dhexreysa hilib camal oo noqonaya sida biskeetiga camal pastada ayaa lagu cunaa saasoo sameyn kartaa suugada waa ku darsan kartaa marqa waa ku darsan kartaa laakiin hadda asagoo casiir laga dhigayo oo la cabaayo aa inay keenay calosha gabdhaha caloosha ka cabaadaya ama wiilal ama qofka calool ka cabaadaya caloosha laguma gaaro lambar 1 u ka dhigaya caloosha finish u ka dhigaya caloosha laakiin caloosha maaha inaan qaadano bris inta rabno isku cunno baasta inta rabno isku cunno canjeel inta rabno isku cunno asagana inta cabno anana caloosha meel go'do waa gabdhaha diyeed ku jira oo dhexda u xiranta waxaan la hadlayo haddii casiirka Soomaalida laba koob ka cabaan maasha Allah noloshooda wax badan iska bedeli doonta xabaab filan waxaan ku soconaynaa fiitamiinadiisa iyo wanaag ku jira aan wax yar inay kormarayaan in axbaab filaa waxa ku jira vitamin A igraal aad u xir hal gabay haya waxa ku jira vitamin A waxa ku jira vitamin C waxa ku jira vitamin E waxa ku jira vitamin K waxa ku jira B1 waxa ku jira B6 potassium iyo magnesium baan ku jirta sorry igraal aad mineral ku jira asagane in waxyaala u fiican yahay waa weight loss adi as dadku caateeya ma sha Allah in waxa kale to u fiican yahay in waxa waye pregnancy ka gabadha markay uurka leeyihiin oo kale to ma sha Allah aad ugu fiican yahay babyga bas maskaxdu u fiican maadaab lagu yiri uu korinaya ilmaha in wuxuu kale u fiican yahay dadka anemic ah oo markasta dhiigooda uu loog yahay uu fiican yahay wuxuu u fiican yahay oo kale to lafaha xanuunka boniska qofka lafiisa ee weega noqdeen uu dhisaayo uu soo korinaya wuxuu kale u fiican yahay in kansarka korka markuu kansarka ku soo socdo ama waxyaalaha kansarka keena uu ka hortaga uu la dagaalamaa wuxuu kale u fiican yahay brainka maskaxda waa taad in sheegay wax macnaha wax barashada adi aad laguma gaaro maasha Allah uu ku yahay marka xabaab fila inta soo dhan u fiican yahay maxaa kale u baahanahay maasha Allah NF waa heesana samaha adi u fiican yahay marka geedkan geed caadi ma aha hadartina waa baari kartiin waana wasirji garin kartiin ان محاوي اسقو لغا دغنايا عصير اني كيناي عصيركيسا marka محاو كا دغنايسا هل حبه كاروت هل حبه تفاح اي هل حبه بتشين كان بس اسمي سنايسا واججريسا سانا اني كسو دغي ا كا دغنايسا بتشين كو كان وان سو ججر وحبو مفي قيسين يو كاروتكي اي تفاحي marka دا ماشينكا او قشينكا ururiy ay istin asaga qashinka gadaalka tuuraayo hadaa mishiinka saysin mishiinka caadiga ku shiidane waa miire bi ka soo baxay wuxuu ku dhahayaan macnaha in 10 ku dhahaya ma macaana ma ka helaysin uma dhahaysin alla oo sweet amal ma aha sanka ina isqabtina ma aha laakiin wax aku raaxaysan ismirka cabaysin oo ad macaan ma aha wax qaraarna ma aha wax normal oo qof kasta u cabi karo marka weight loss ka
قبلها قبل بدنا وحا اركب كان وحسو قلي اودو ويت لوس كره هاي باين ايلو انا عاتي سنه هاي حق ويت لوس كهو عبن حق برينك وعب حق وحا عبتا محكو شقا ان فيتامينسك حق وحا عبتا مسكحده اني كو كورنايو مسكحده او هلمان كي دنكا قادايو وحا عبتا كركاغ بيديغاغ سو كلين غرينايو او كركاغ او هاجاجينايو وحياله بدنا كيلي سان حباب فيلا انا عاتي كلي اترين او عاتا وح كسته سغد افا عنتدي كلا اعمليسي كو فيعنانيس مركز لكن عاتو وحا لغا هلايا قبلها اس عاتينا او قفكو مركو اس عاتينايو اي ما شاء الله او يهي و سمينايا و عاونايا ويد لوس بدنو سينايا سيبا علاش و حقيه اسغا نمبر 1 وحيالا عانك كو اه علاش او دادك حق عاتيه و كجرا علاش كبابي ما هكر كالاتو ويت لسنا ويهي او ما شاء الله و بيسن كو كالاتو دادك حق ببورنا او حد كو دافي حتى وحالو ليه اساقا دو عب قفكاس ما شاء الله وحبادن ديك قوقنتما او قفك مركا وحاجرة ديك قوقنتما ديك قوحاجر ديك قوحاجرة مر او سمايو حنجرو او سمايو او قطر مركا سكولة ديك سكولتن وفرفرا وح ان سو كوبي كرنا ما هفا ايدي دكو جرت قيد كام قيد عاد اهن وايد ان وحو سمينا يا ان قيد كان لده هاي كورسترولكا اساقان وحو سمينا يا ما شاء الله ادو قفيفنا يا قفك مركو عبو كورسترولكا حتى وحو كجرا وحيالا ديك قوقنت من سماها وقفيفنا يا ابرو كاريقا يا مركا ها او فيرنين لنا عاتضا وحا او فيرسان لنا عفا ايدي ناكت اورك لايد بدلير ها عبتو بيبي دي ايد عرو ايدا بنفت بدني كيليسا عدينا وكيليسا بنفت بدني كيليسا ان لنا عان علاشة او عاتينا يعني ما شاء الله عصير كان قبلها او قتل قلي انو علاشة ما شاء الله اسقا ويت ولا اسقا سميان اسقا بابيان ان كورك كلانا معتا او كلين غريو فيتمينس كسلنا اكيشو حباب جيدا بدنا وحاجر ما شاء الله قفك بلي انا كبنفيت اولى لك انا نقولين اما اسكت جابن السوقه انا سكت درسنا اما كير غرينين با زيد كان بنتجانك عربته وحي عبدان مخا قال سبحان الله سي جيدا فرديدا او فرودك او جعلين فرديدا جيدا او جعلين او كجرا انب عادي ماها مركا ما في لان كفايده سن ان شاء الله هذا وان سو شيدايا مركا سو شيدا سو نقد عصير كي اركينا انا حباب في الله وان سو شيدي سانو نقد عصير كاني بسم الله حبا في لان هدي او عصيرك اكبد السان بيها ما فينا حالي هدا ان تساي لبا كوب كبدنا كسمينينا ماشي حبه كاروتكا حبه تفاحه يا حبه بتيجانكا هلكا هلك لبا كوب بس كسمينيسين سانو نقد ما شاء الله خير برام وقرح ما شاء الله ماما ما قراره من معانا والنورمال كفايده اكيلي سينا كبدن ما انت لبا كوب بدا عبتين قبلها علاش الله ما رواي ما شاء الله علاش ميلا لكتين قبلها فيتامين كرادنايا فيتامين كميلا ودكمي قبلها رادنايا مركزت ان محكو شغا ان مسكحدا باي هلمانك يا قبتي وحك ثمان لغو هلمان ما يا دهايا ما شاء الله اد اني افعايا جيت كان بتجينك ان بعادي ما حدا حتى اساس مين كرنين انكستو مركي لشيده وحا اي مركي لكريو اي شقه اسكول اهين مركزت وحا مركي لشيده او عصير لغا دغو ee ka faa'iido badan yihiin marka la kariyo waa marka la kariyo dabka uu galaaya waxa ka dhimanaya vitaminiska soo marka waxa sameysan in hadda kale taxata waxa sameyn kartaa inta tartiib u saafto oo siiris oo jijirta sida oo goobanis batati amal aqudar kale ku dhex darsan kartaa sida spinach oo kale to yaa fresha basal xiyaalo badan babononi a isku daraysa markaas ka bacdina maxaa ku shaqaa in waxa ka dhigan saqdar oo maarta ama ku cishays ama ku qadaysna ka dhigan karta gabadha saacadeena way qudaraha saqdana ku tirsan karta isku dalac karta ama ufinka gelin karta saas waa samayn karta noocas nooc buskeetiga laga sameeyay ku samayn karta nooc marqa lagu diray waa ka samayn karta nooc casiirka waa ka samayn karta laakiin the best waa casiirka marka ka dhigatin saamka ka dhigatin masha Allah waa adli aada aniga masha Allah oge helay and your vitamins ka saa u helaysin si oo maartay di aragtay vitaminadi u helaysa oo kugu imaanayaan hada maartay asas u sameysatin marka xabaab fila and geedkan bidjan ka lagu yaaco maanta halkaan ka shidanta geedkan ka shidanta aadi maaha ani aad oo helay xabaab fila marka gabar kasta isku qaboojiso gabadha calaasha iyo gabadhaas caatiinaya iyo masha Allah geedkan aadi maaha حلوتي قبلها قارة حكو دانا بايسو اقيا بايسو يالا كل قفين قرنية مجرو مولود قرنايا سسواي بدي جانك سو قدو لغو درسادا ان محاكو شاقا ان مرقا لغو درسادا حال دا مركا مكو حالا سميسانا يوان صدح دان يلا بكوبو بيا
ولا سكر اكو درين ولا بحكلا اكو درين ما شاء الله كوب كاس عصير كا لبا كوب عصير كورو قرا من قلب كعب من الصبحي عصير بدنا جرح حباب فلا وفائدة له وما شاء الله أدي أدوقي حلدون نحكو شقا إن قار وحكو جيران ويب سايتك وحكو جيران جرنالك نحكو شقا أو إن عجبين دونا إن شاء الله كبارتا أو قبل بدن بنفيت كسوع عليين أكو في عنادين أكو معناها ليوقو وصو نقضي إن حباب فلا قفك بالآذن كركيس وحكو شقينا يا وإلك إن لك جورج حد عدي كورنتي كده انتو ما نالك محوصة مين عيا إنترنت كاني وافعت كاني أدون كان إيو قصار دل دقاي انتظر لك رنا أي إف تي محوك سعطا وا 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 إنترنت ك وا كورنتي سمعها أوكي كورنتي ده دي جورج كده انتو محوجلو نقنا وارت سايلنتي وح كسو استاجا يعني دي في جي استاجا كورنتي دي استاجا سا تلفون كأكو شقي سنة استاجا وح كسو حين نقنا يعني إمتي معناه وحش قد وح كلو وذي أو وح نم كلو وذا ووح ألعبتان وكورنتي سمعها قفك بالآن كامرك وح كلو وذا أو قفك وقصة عنكر أو قفك وح كقبصان كرحباب فيلا وحواي إن وحواي وفيتي مينسك هدي فيتي مينسك ولو يهي أما محفشك إن كالسيوم كذا أما أيرون كذا أما فيتامين دي كذا أما فيتامين هذا مهم كذا كم قيهين عادي كده محنا قلنا سيقول كورنتين كده أنت عمل إلكتريك إن مهي ستين حوما قبل كرتين أولويس تاير نعمل فرد إذا ربطة ما ضح ما أنتوا لأنك عندك كل جرتين ما أنتوا لا وحب قبلين لك هذا فيتامين سيستو وحي على بدن إكر كسو كسو وح إيزي أقول كذا يلا أكر كذا نقول حين كذا كر إنسيت كذا نقول سكر إن كرتا أو سكر إن كرتا مرك حباب في الله هذا غور قبض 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 وقف كذا أقول كلو وضع أبها يعرضوا حكم يمزن هو هذا لإن لا أيده ووحة وحدا شقي ناسا أيده هديك على أوفي عنده أيده إديك لذا أيده قرح بضن تاي خيرك لو قرح بضن أنا يا مرك حباب في الله أضيع عشان هذا غور قبض دي مرك اللي شيتو عزير كان يا كل جا مال جيرة اللي قليني أضيع أنا هلا كوب في سرب على قصيو إيهو يوينك ولا زل شيء ذا نايا رأيت أنا في بالكلام أنا كاروتك إيو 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 بتاتي كم بتاتي معانك ما شاء الله عرتي هذه هذا وسمية ويكيه لا وحير سكر أقدر وقشن كبرنا كسارة ما شاء الله كال أرك عصير عادي كوكب ما أنتي مركز سمية عرتي أضيع أنا على جور قبو حباب في الله دهنا لس عشرتين لاكتر تهدي كل سبسكرايب حاجتيني كل عجلة وسجد بيها كل فايدستان إن شاء الله جيدة بدنا يحصير بدنا عينيها هاي وإني سجد بنا حق قروح لنا كمان تنسلون وقصعناينا لكن ما داب أذي العجلة ده قروح ضابطين حراون حق كل تب هوس لنا كلا إسكسور لسينا مركب حباب في الأذى ما سنتين السلام عليكم ورحمة الله وبركاته.